هڪ مان آهيان تنهنجو سناگر هڪ مان آهيان تنهنجو سناگر دنيا جي ناهي پرواهه او راڻا توڏي خير هجي. هاء هاء او راڻا مان صدقو وڃانء هيڏي به ته ڏس. يار ڪنهن توهان کي سڏ ڪيو آهي يارو. ڇڏ ياروء کي ڪيئي يارو آيا ڪيئي ويا ياروء کي به خوش ڪري آئي آهيان. ڇا تي خوش ڪري آئي آهين. خرچي ڏئي آئي آهيان ياروء کي خرچي. يار هن يارو جي به عجيب ڳالهه آهي جنهن کي بس ٻه ٽي رپيا وٺي ٿو مٿي موڪلي ٿو ڏي ڇا مسئلو آهي يار. مان تنهنجي پرستار آهيان مان شادين ۾ ويندي آهيان ڳائيندي آهيان وڄائيندي آهيان تنهنجا ڪلام تي ڳائيندي آهيان مان فيمس ٿي وئي آهيان هاڻي مون کي ٽي ڪٽا ڏي سوني چيچ ۾ ڇلو آ ڀلو سهڻي ٿو ٺهي ٿو سهڻي ٿو ٺهي. پر هاڻي هڪڙي ڳالهه ٻڌ توکي ڳائڻ نٿو ٺهي. ڇو مون کي ڳائڻ نٿو ٺهي؟ سڀ ڳائن ٿا. ڪهڙا ڪهڙا نٿا ڳائن. اهو به ته اسان سان گڏ هوندا ها. مون سان مڙهيء تي گڏ هوندو هو. ڪامران به ها. ڦٽي تون به ڪري پيو. ڄنگهه ڀڄي پيس. باهه ڄانس جي. هاڻي ڳائي ٿو ڇو؟ اها ڳالهه نه ڪيو. ڪامران هڪڙو سٺو ۽ سريلو سنگر آهي ۽ ان محنت ڪئي آهي هن ائين ناهي. تون ڪهڙي ڪامران جي ڳالهه تي ڳالهه ٿو ڪرين. چوانء پئي وري ڪرين ٿي. ها ٻڌاء. اها ڪامران سولنگي. نه هو سريلو آهي ۽ سٺو ڪم ڪري ٿو. ان کي ڌاڳو ٻڌ ئي چيلهه ۾ باقي مان کي نٿو سڳو ٻڌ. چيلهه ۾ ڪنهن کي ڌاڳا ٻڌبا آهن يار هٿ ۾ ٻڌبو آهي ڌاڳو نه. ها پوء ٻڌ نه مان کي به ڌاڳو. پر مون کي تو ۾ نٿا لڳن ته اهي اهي گڻ ڪونه ٿا لڳن جي تون. ڪهڙا گڻ ان ۾ اهي گڻ. مون کي ڳائي ڏيکار ڀلا ڪجهه ڳائي ڏيکار ته مان ڏسان. لوٽو مون کي آڻي ڏي منهنجو مون کي آڻي ڏي ميڪ به پري رکي ٿي مون کان. هي ته پوء سڀن جا لوٽا ختم ٿي ويا هوندا هاڻي تون جيڪو تون ڳائين ٿو جيڪو لوٽو. ڳايان نه ٿو، ڳايان ٿي. ڳايان ٿو، ڳايان ٿي، ٺيڪ آ. پوء هاڻي مون کي. مان کي هڪڙو ٽريڪ ٺاهي ڏي، مان کي هڪڙو ٽريڪ ٺاهي ڏي، چوانء ٿي. نه ٽريڪ يار ڏسو پهرين ڳالهه ته ٿورو ڳائڻ هجي ته. استاد مان اهڙا ٺمڪا هڻي ڏيکارينديمانء، اهڙا ٺمڪا هڻي ڏيکارينديمانء، مان چوانء ٿي مون کي ڳائڻ سيکار. ڳائڻ جي لاء ٿورو سر ۽ سواد ته هجي نه، مون کي ٻڌاء. پوء وجهه نه سر. سر ته هاڻي ظاهري ڳالهه آ. ائين ڪونه ٿيندا پر ان لاء محنت کپي توهان ڪو استاد وٽ سکو ڪر نه مان تي به محنت ڇو نه ٿو ڪرين. نه مان اهڙي محنت ڪونه ٿو استاد ڪريان ڪر نه محنت. اهڙي محنت هاڻي مان ڪٿي ڪيان هاڻي. رياض به تو وٽ ڪندس. ڪامران ته محنت ڪئي نه اهو ته محنت ڪئي ۽ محنت هن ڪري ڏيکايو آهي هڪڙو. پوء ڪامران ته ايڏو پري ويندو هو دادوء مان دادو بادو ڪونه وينديمانء ها هتي تون سيکار مون کي تون اهي ڪهڙا فنڪار آهن جن کي سڀني کي ڪمپيوٽر ٽونر ٻونر هڻي سيکارين ٿو مان کي به سيکار اهي هڻ نه ٽونر. ڏس ان جي لاء ٿوري محنت ڪرڻي پوندي. ها پوء ڪراء محنت مان کي چوانء ٿي نه استاد. الله اڪبر هاڻي ان محنت خير هاڻي ان تي نٿا ڪري سگهون اها ڳالهه سو سڌو هڪ جاء تي بيهه ته ٿي نه. مان سڌو ڪيئن بيهندس استاد چوانء ٿي نه سيکار. مائيڪ تي بيهندين ته مائيڪ گهٽ ۾ گهٽ بيهندين يا بيهندي ڇا چوان. بس جيڪو تون چئين تون بيهندي چوان. استاد آ نه. نه نه اهو صحيح آهي پر مائيڪ تي هڪڙي پليسنگ هوندي آهي هڪڙي پليسنگ تي هڪڙو جهڙو بيٺي بيهندين يا بيهندين ته گهٽ ۾ گهٽ پراپر آواز رڪارڊ ٿيندو هاڻي تون بيهه جي ميڪ پري ڏاڍي رکي ٿي مان کئون. نه توکي اهو ڪنهن توکي اهو جذباتي توکي فيصلو ڪرايو ته تون ڳاء. سڀ جو ڳائن ٿا مان ته ڪامران کي ڏسي شوق چڙهيو آهي ته اهو به ڳائي ٿو ته مان به ڳائيندس. هاڻي اها ته حقيقت آهي هر ڪو ڳائڻ جو شوق هر ڪنهن کي ته ٿيو آهي پر گهٽ ۾ گهٽ ٿورو سکو يار. شادين ۾ وڃان نه ٿورو سکو يار. سيکار. اچ ڀلا ڳاء. ها ڳايان ٿي ڇو نه ڳائيندس. آء نو استاد مان ڳائي سگهان ٿي ڇو نه ٿي ڳائي سگهان. پر هاڻي سڌو ته بيهه هڪ جاء اف تي يو نه. Don't mind استاد ڊارلنگ. نه مائنڊ نه يو ار welcome پر هاڻي گهٽ ۾ گهٽ تان او اها شي. يس بيبي يس. چلو ڳايو ها. اچو. سوني چيچ ۾ ڇلو آ ڇلو هڪڙي ڳالهه آ ٻڌ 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 جي جي. ٿورو ٻڌ ڳالهه هڪ جاء تي بيهه. استاد don't touch. ها تو هاڻي هڪ جاء تي بيهه. ها جي. هتي هتي ها هاڻي ڳاء پر هي. نيڙي آ ها هاڻي هي فصل ۾ ته ڪو فصل ۾ ته ڪونه ٿي ڳائي. مين ٺر گئي آ آ آ مين ٺر گئي آ اڳ بدلن لائي دل ديندا وي دهائي. يار هي ته مان دعائي ڏيان ٿو دا ته يار هڪڙي ڳالهه هڪ جاء تي سڌي جاء تي بيهه ته سهي نه گهٽ ۾ گهٽ. مينون ماري گئي تيري بي پرواهي سيني لا لا اها بي پرواهي چڱي آهي چڱي آهي تون بهتر آهي نه ڳاء ته بابا الله جو واسطو اٿئي نه ڳاء. استاد پئسا وٺ پنهنجا پيمينٽ وٺ مان توکي پيمينٽ هاڻي جو هاڻي. منهنجي خيال ۾ توکي پيمينٽ مان ڏيان ته وڃي ڪاٿي وڃي سک ڪنهن استاد وٽ. مان جو فين تون آن. استاد مان کي راڳ سيکار مهرباني ڪر مان تي. هاڻي ڳالهه ٻڌ توکي. مان دعائون ڏينديمانء. توکي ڀاڳ ته ٿي سگهي ٿو پر راڳ کان پري آهين. تون ڀاڳ لاء نه، تون ته سڄو ئي ڀاڳ آن. ڀاڳ ته آهي پر هاڻي ڀاڳ لاء ٿورو محنت ڪرڻي پوندي آهي. محنت ڪندين ته ڀاڳ لڳندو. ڪر نه محنت مان تي. اهو مان نه ڪري سگهندس پر هاڻي ٿوري محنت توکي ڪرڻي پوندي ٿوري. ها پوء ڪندم، ڇو نه ڪندم. ٿورو ڪوشش ڪر، ڪوشش ڪر ته ڪنهن کان سک يار. مان سکندس توکان ئي سکندس. مون وٽ ٽائيم ناهي سچ ٻڌايان ته مون تو وٽ ٽائيم ناهي ته هاڻي ڳالهه ٻڌ منهنجي ائين ڪر تون مون کي شادين تي وٺي هل فنڪشنن ۾ ته مان مهڪ ملڪ وانگر مشهور ٿيڻ ٿي چاهيان ته مان جيڪو آهي نه پئسا به ميڙيندس ۽ ڊانس به نه ڪندس. يار مان اهڙا پروگرام ئي نه ڪندو آهيان جو وڃي ڪنهن کي وٺي وڃان ۽ اتي هو ڊانس ڪري سوري يار. تون جيڪو آهي هن کي وٺي ويندو آن. ڪنهن کي؟ ڪامران کي وٺي ويندو آن اها به ته پهريون گهور تي هلندي هئي نه نه هاڻي ڪامران نالو ڪن جو فيمس تنهنجي ته ڪري ٿيو آ. نه ڪامران پنهنجو ڳائيندو آهي سٺو ڪو سنگر آهي سٺو. پوء سکي ويو نه آهستي آهستي تون ڪيس نه محنت. يار هاڻي مون کان نه ٿيندو يار يارو او يارو آهي ڪاڏي ويو ڪاڏي استاد تو استاد ائين نه ڪر نه يارو استاد ائين نه ڪر يارو استاد ائين هن کي ڇو گهرايو ٿي استاد ائين نه ڪر نه نه استاد ائين نه ڪر.